جائے. اور میں نے جتنی مرتبہ گفتگو سنی علم تفسیر پر، ادب عربی پر، علم العقائد پر، حضرت والا امام ابن عابدین شامی سے لے کر امام اعظم تک احناف کی وہ تحقیقات بیان کرتے ہیں کہ سبحان اللہ. پھر جب تتمہ کلام کے طور پہ اعلیٰ حضرت کا نام لیتے ہیں پھر تو جملے سننے والے ہوتے ہیں. بس ابھی آپ حضرت کو دعوت دیں. اور حضرت نتشرف بكلمات عاطرة من فم المحمدي، ونتشرف بزيارة وجه المحمدي، ونتوجه إلى حضرة الشيخ فضيلة الشيخ العلامة الفهامة السيد عمر سليم البغدادي العراقي الحنفي الماتريدي والرضوي، فحفظهم الله، ونستمع إلى كلمات عاطرة فليتفضل مشكور. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على خاتم النبيين وإمام المرسلين ورحمة الله تعالى للعالمين سيدنا محمد. اللہ کے نام سے شروع جو بڑا مہربان نہایت رحمت والا، تمام خوبیاں اللہ تبارک و تعالیٰ کی ذات کے لیے، اور صلاۃ و السلام ہو تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی پر. الذي كان نبيا وآدم بين الماء والطين. وہ مبارک ذات کہ جو اس وقت بھی نبی تھی، اس وقت بھی نبی تھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ جب حضرت آدم علیہ السلام پانی اور مٹی کے درمیان موجود تھے. الذي بعثه الله رحمة للعالمين. وہ کہ جس کو اللہ تبارک و تعالی نے دونوں جہانوں کی، تمام جہانوں کی رحمت بنا کر بھیجا. فقال عز من قائل: ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون إن في هذا لبلاغا لقوم عابدين وما أرسلناك إلا رحمة للعالمين. وہ کہ جن کی شان رب قدیر نے قرآن مجید میں انبیاء کا ذکر کرنے کے بعد اور کتابوں کا ذکر کرنے کے بعد رسول اللہ کی شان رحمت للعالمین کے لقب کے ساتھ فرمائی. وعلى آله وصحبه أجمعين إلى أن يرث الله الأرض ومن عليها وهو خير الوارثين. اور ان کے اصحاب و آل پر درود و سلام ہو اور قیامت تک کے خیر والے مؤمنین پر. أما بعد، سيدي الشيخ السيد خرم رياض دامت بركاتكم العالية، سيدي الشيخ سيد زمان دامت بركاتكم العالية، سيدي الشيخ محمد، السادة العلماء، طلبة العلم، السادة الحضور، سلام الله عليكم ورحمته وبركاته. اور اس کے بعد میں سلام عرض کرتا ہوں حضرت شیخ سید خرم ریاض رضوی دامت برکاتہم عالیہ کو، اور سیدنا زمان علی جعفری کو، اور باقی علماء مشائخ کو، اور آپ کو. تعلمنا من سادتنا العلماء في المدارس. ہم نے اپنے علماء سے مدارس میں یہ سیکھا، وهم يقولون قولهم المشهور: العلم بالشيء فرع عن تصوره. نعم، العلم بالشيء فرع عن تصوره، يعني أنك تعلم شيئا يجب أن يكون لك تصور مثل ما موجود بالمنطق. كيف تصل إلى التعريف؟ لازم كليات 5 قبلها، يعني هذه أدوات التعريف أو القول الشارح، فيجب أن يكون عندك تصور مجموع، فهذا المجموع تجمعه فيكون عندك القول الشارح أو التعريف. فالعلم بالشيء هو فرع عن تصوره. ہم نے اپنے علماء سے مدارس میں یہ سیکھا کہ کسی بھی چیز کے وجود سے پہلے اس کا تصور ہونا ضروری ہے. واليوم نحن يعني نحتفي ببركة الهند. اللہ اکبر. اور آج ہم اس ہستی کا ذکر کر رہے ہیں جو بر صغیر پاک و ہند کے لیے برکت ہے. نحتفي ونحتفل بذكرى إمام الهند. اور ہم ذکر کر رہے ہیں ہندوستان کے ایک بہت بڑے امام کا. فمثل هذه الشخصية تعريفها صعب والكلام عنها صعب بمكان جدا، لأنك يعني إذا أردت أن تجمع التصور عن هذه الشخصية كي تخرج بتعريف فإنك ستخوض غمار بحار
بحار ليس بحرا واحدا، لأن الإمام أحمد رضا لو قرأته فقيها تدخل في مظنة ما كتبت شراعه من الفقه، فإنك ستجد نفسك في بحر لا ساحل له. اللہ اکبر. کہتے ہیں کہ اعلیٰ حضرت امام احمد رضا وہ شخصیت ہیں، وہ عبقری شخصیت ہیں کہ جن کا تعارف کروانا بہت مشکل کام ہے. گویا کہ ایسے سمندر میں اتر جانا کہ جس کا کوئی کنارہ ہی نہ ملے، کہ امام احمد رضا کی ذات علمی اعتبار سے ایسی گہری ذات ہے کہ جس کا تعارف کروانا میرے لیے بہت بڑا مشکل کام ہے. كم رسالة يراد لنا، وكم دراسة وكم رسالة ماجستير والدكتوراه كي نعرف أو نجمع أبعاد فقه الإمام أحمد رضا. اللہ اکبر. تو ہم نے من خلال ما كتبته رراعه، من خلال ما ترك لنا من آثار ملأت المكتبة الإسلامية ليس في الهند فقط، ترى في العرب أيضا. تو ہم دیکھتے ہیں کہ کتنے لوگ سرکار اعلیٰ حضرت امام احمد رضا کی شخصیت پر ماسٹر کے مقالے لکھتے ہیں، پی ایچ ڈی کرتے ہیں امام احمد رضا کی شخصیت کے تعارف کے لیے فقط. تو آج ہم تمام مکاتب اسلامیہ میں، صرف پاک و ہند میں نہیں، عرب کے اندر بھی اعلیٰ حضرت امام احمد رضا کے تعارف کی شخصیت کے تعارف کے مقالہ جات دیکھتے ہیں. لو قرأت الإمام أحمد رضا وهو عاشق النبي صلى الله عليه وسلم ستجد نفسك منافقا في ادعائك أنك تحب رسول الله. اللہ حضرت فرما رہے معیار عشق رسول کا، فرما رہے کہ اگر تم نے اعلیٰ حضرت امام احمد رضا آپ کا عشق رسول صدقے دل سے پڑھ لیا تو تم اپنے نفس کو، اپنی ذات کو عشق رسول کے دعوے میں جھوٹا سمجھو گے. کہ امام احمد رضا عشق رسول سے ایسے سرشار ہیں کہ ان کے عشق کو دیکھ کر ہم اپنی ذات کو بالکل حقیر سمجھتے ہیں کہ ہم کیسے محبت رسول کا دعویٰ کر سکتے ہیں. وبظني أن الذي عكس عشق رسول الله صلى الله عليه وسلم في شخص الإمام أحمد رضا أظن هو شخص واحد في الباكستان اسمه شيخ المجاهدين خادم حسين رحمة الله عليه. اور اگر امام احمد رضا آپ کا عشق کسی ذات میں پاکستان کی سرزمین پہ بولتا ہے تو وہ ذات کوئی اور نہیں، وہ تیرے میرے امیر المجاہدین کی ذات ہے. يعني بظني رأيت كثير من الناس يدعون أنه رضوي رضوي رضوي، وهذا شرف لأي إنسان. أي إنسان يعني في بلاد الهند يقول أو ينتسب إلى الإمام أحمد رضا، وأنا أصغر من ينتسب إلى الإمام أحمد رضا، شرف عظيم. هذا مثل العمامة تاج على رؤوسنا عندما نقول رضوي. لكن بحق كان الشيخ خادم حسين رحمة الله عليه يعني عندما أطلق عليه أنه رضوي هو حقيقة رضوي، يعني هو حقيقة كان يعكس صورة للإمام أحمد رضا، كان يعكس صورة للإمام أحمد رضا في جهاده، كان يعكس صورة للإمام أحمد رضا في تقواه، كان يعكس صورة للإمام أحمد رضا في تحديه للكفر والكافرين، كان يعكس صورة للإمام أحمد رضا في عشقه لرسول الله، كان يعكس صورة للإمام أحمد رضا في قول كلمة الحق التي مات على إثرها رحمه الله تعالى. فكانت شهادته أنه قال كلمة الحق.
شكرا بارك الله. فالإمام أحمد हजरत फरमा रहे कि आज के इस पुरफितन दौर के अंदर आपको हर कोई बंदा, हर दूसरा बंदा ये कहता हुआ मिलेगा कि मैं रज़वी हूं, तो जरा होशियार हो जाओ। जैसे किबला सैयद ज़मान शाह साहब फरमा रहे थे कि हर कोई अपने आप को इमाम अहमद रजा के साथ जोड़ने की कोशिश करता है, तो खड़े खोटे में पहचान कैसे होगी? किबला फजीलतुल शेख फरमा रहे हैं, आज के इस पुरफितन दौर के अंदर हर कोई अपने आप को रज़वी कहता है, ये दावा करता है कि वो रज़वी है। फरमाते हैं मैं अदना सा सगे बारगाह रज़वियत हूँ। रज़वी लक़ब गोया के एक सोने का ताज है, एक चमकता इमामा है जो हम अपने सरों पर सजाकर फख्र करते हैं। लेकिन आज के इस पुरफितन दौर में रज़वी होने का हक किसने अदा किया? तो सुनो सुन्नी, शेख फरमाते हैं अगर हमें इमाम अहमद रजा का तकवा किसी सूरत में नजर आया तो वो सूरत मेरे बाबा जी अमीरुल मुजाहिदीन की सूरत है। अगर हमें इमाम अहमद रजा का इल्म, फतावा रज़विया की इल्मी झलक किसी शख्सियत में नजर आती है तो उस शख्सियत का नाम इमामुल मुजाहिदीन खादिम हुसैन रज़वी है। हमें अगर इमाम अहमद रजा का इश्क़ रसूल ठाठे मारते समंदर की तरह नजर आया तो वो बाबा जी की शख्सियत में नजर आया। और इसका अमली सबूत हजरत का लाखों का ठाठे मारता हुआ जनाजा था जो इस बात की गम्माज़ी कर रहा था कि ये मरने वाला फनाफी इमाम अहमद रजा है। كلما أردت أن تدخل في بحر هذا الإمام العظيم وتريد أن تقرأ جانبا من شخصيته عندما يكتب بالفكر، وعندما يكتب بالفقه، وعندما يكتب بالحديث، وعندما يكتب في عشق النبي صلى الله عليه وسلم، وعندما يكتب يوجد كتابة هي الكتابة تقرأ نفسها، يعني هي الكتابة تتكلم. أنتم سمعتم كتابة تتكلم؟ كتابة الإمام أحمد رضا تتكلم. وكأن الإمام أحمد رضا عندما يكتب بيده الشريفة بين جنبات الأسطر التي يكتبها وكأنه يحاكيك. هناك موجود نور، يعني أنت لا تلمسه إلا من رجل قد رسخت قدمه في باب الصدق، بحيث عندما يقول عبد المصطفى يريد أن يربطك، إمام السنة يريد أن يربطك، أن يقول لك ترى أنت سني، إياك أن تستمع لأشخاص يقولون من الخوارج هذا شرك وهذا بدعة. ما الله سبحانه وتعالى قال وأنكحوا الأيام والصالحين من عبادكم وإمائكم. وكنا نسمع في بريلي شيخي، كنا نسمع في بريلي نحن عباد محمد صلى عليه وسلم. هذا فأنا قلت يعني عندما تحلل البعض كان يعترض من غير المحبين، كيف يقول عباد محمد؟ قلت يا أخي نحن أحسن أو رسول الله هو قدوتنا وأسوتنا. قال رسول الله. قلت ماذا قال النبي صلى الله عليه وسلم؟ قال قولته مشهورة والحديث ثابت عنه وصحيح. قال أنا النبي لا كذب، أنا ابن عبد المطلب. أي أنت تقول أنا عبد النبي أشرف أو عبد المطلب أشرف؟ لقد قال عبد المطلب
المطلب من هو أشرف منك، في من هو أدنى منه صلى الله عليه وسلم. رسول الله لا شك أعلى وأجل من عبد المطلب، وهو قال أنا ابن عبد المطلب، وأنت لا شك أقل وأدنى من رسول الله، فكيف لا تقول عبد المطلب؟ وكأن الإمام أحمد رضا رغم قلمه السيال، رغم ما آتاه الله من فتوحات ومعارف، لكن كانت له شذرات مثل النجوم. كيف أنك ترى النجوم شيء مميز؟ يعني هذا العلم ترى، والتهجد يعني قيام الليل والصيام والكتابة، والكرامة أنه كان يكتب بقلمين أو يؤلف كتاب أمام الكعبة بأيام قليلة، ترى هذا كله يندرج تحت ولايته. ترى هذا كله يندرج تحت ما كان له من قبس من نور النبوة. الإمام أحمد رضا ليس شخصا عاديا، بحيث أنت تدخل أي مسجد تجد الأطفال على البراعم في أول ما يأخذون بعد تعلم ألف بيت يتعلمون التفسير الذي هو اسمه كنز الإيمان، ترجمة للقرآن، ترجمة القرآن في كل مساجد أهل السنة. يعني المسلم كما الطفل يشرب الحليب اللبن وينشز لحمه من هذا الحليب، الطفل المسلم في الباكستان يتربى بعلمه على هذا ترجمة القرآن للإمام أحمد رضا، ثم يكبر وإذا به أمام فقه عظيم عريض واسع الباب. لو سأل أي واحد منكم عن مسألة وهي غير موجودة في كتب الفقه المقررة في الدرس، ماذا يفعل الشيوخ المفتين؟ سيذهبون دايركت إلى فتاوى الرضوية فيجدون الجواب. والله قبل أسبوع عرض علينا سؤال ما وجدنا له هذا الجواب إلا في فتاوى الرضوية. فالإمام أحمد رضا هو شيخ المفتين، والمفتين شيوخكم، إذن أنتم كلكم طلاب الإمام أحمد رضا. हजरत फरमा रहे हैं, बहुत कुछ फरमा चुके हैं, बहुत कुछ फरमाया हजरत। हजरत ने फरमाया, दिलों को गरमाया। अब हजरत ने याद भी करवाने के क्या फरमाया। हजरत ने फरमाया कि आपको बहुत से उलमा मिलेंगे जिनकी कुतुब हैं, तफासीर हैं और इल्मी कारनामे हैं। तो उलमा ये बातें लिखते हैं तो या वो या उनके बाद आने वाले उलमा बयान करते हैं। कहते लेकिन इमाम अहमद रजा एक ऐसा आलिम दीन है, ऐसा मुजद्दिद है, ऐसा इमाम है कि जो खुद तो बोले तो बड़ी शान से बोले, इसकी इल्मी फकाहत और इसका इश्क़े रसूल ऐसा है कि जब ये लिखते हैं तो इनकी किताबत भी बोला करती है। जब तुम इमाम अहमद रजा की किताबें पढ़ो, उनके फतावा खोलो, तो गोया उनकी किताबत, उनका खत, उनकी अस्तर के दरमियान से एक ऐसा नूर निकलता है जो तुम्हें हक की पहचान बताता है। और जब वो इस शान से अपने आप को अब्दुल मुस्तफा लिखते हैं तो गोया तुम्हें बताते हैं कि सुन्नी कौन है, सच्चा सुन्नी कौन है। और कहते हैं कि जब मैं बरेली में था तो बरेली में मैं ये दुरूद पाक का सीखा कि अल्लाहु रब्बु मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम नहनु इबादु मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम। जब मैंने ये सीखा सुना तो मेरे भी दिल में ये ख्याल आया कि नहनु इबादु मुहम्मदिन, हम रसूल पाक के इबाद हैं। हम तो अपने आप को अब्दुल्लाह कहते हैं, अब्दुल रहमान कहते हैं, अबूदियत अल्लाह के लिए। लेकिन ये बरेली के आशिक
اپنے آپ کو عباد محمد کیوں کہتے ہیں؟ تو حضرت نے فرمایا ہرگز کسی خارجی کی بات پہ نہ جانا، کسی بدمذہب کی بات پہ نہ جانا کہ اپنے آپ کو عبد محمد کہلوانا چھوڑ دو، نہ، بلکہ حضرت فرماتے ہیں کہ رسول پاک علیہ السلام کی حدیث پاک کہ انا ابن عبد المطلب، کہ حضور نے فرمایا میں عبد المطلب کا بیٹا ہوں، تو جو حضور سے ادنا ہے حضور اس کو عبد المطلب مان رہے ہیں، تو ہم تو حضور کے ادنا سے امتی ہیں، تو ہم اپنے آپ کو عباد محمد کیوں نہیں کہہ سکتے؟ تو ہم بھی فخر کے ساتھ کہتے ہیں کہ ہم رسول اللہ کے عباد ہیں، یا عبادی کہتے ہم کو شاہ نے اپنا بندہ کر لیا، وہ پھر تجھ کو کیا، دیو کے بندوں سے کب ہے یہ خطاب، تو نہ ان کا ہے نہ تھا، پھر تجھ کو کیا۔ اور حضرت اور اللہ اکبر، امام احمد رضا، جب تک بڑوں کا پیچھے ہاتھ نہ ہو تو بندہ کبھی نہیں چل سکتا۔ امام احمد رضا، آپ کا خط، آپ کی لکھائی، آپ کی کتابت گویا کہ آسمان کے اوپر چمکتے ستاروں کی طرح ہے، جو کہ اللہ تبارک و تعالیٰ کے نور سے معمور ہے۔ اور حضرت نے یہ بھی ذکر کیا، اسی کا تو اثر نظر آتا ہے کہ کبھی خانہ کعبہ کے سامنے، کعبۃ اللہ کے سامنے آپ دولت المکیہ کے جوہر دکھایا کرتے ہیں، تو کبھی فتاوی رضویہ، اور یہ فتاوی رضویہ کی شان بیان کرتے ہوئے کہتے ہیں کہ امام احمد رضا کی شان سنو۔ آج ابھی تم میں سے کوئی کسی بھی عالم دین کو کوئی مسئلہ فقہی پوچھے تو وہ عالم دین کہاں سے جواب دے گا؟ کوئی ایسا مسئلہ آ جائے جو آپ کو کسی بھی فتاوی کی کتاب میں نہ ملے، فقہ حنفی ہو، اس کی جتنی بھی فتاوی کی کتب ہیں، اگر کوئی ایسا مسئلہ آپ کو ابھی درپیش آ جائے جو آپ کو کسی بھی فتوے والی کتاب کے اندر نہ ملے، ہر کتاب جب عاجز آ جائے، ہر مولوی جب چپ سادھ لے، تو پھر بریلی کے امام کی قدموں میں آ جاؤ۔ اللہ کی قسم، فتاوی رضویہ علم کا وہ سمندر ہے کہ مسئلہ کوئی بھی ہو تمہیں فتاوی رضویہ کے دروازے سے مل جائے گا۔ اور حضرت نے اپنا واقعہ بتایا کہ ایک ہفتے پہلے ہمارے پاس ایک ایسا سوال آ گیا جس کا جواب دینے میں ہم عاجز ہو گئے۔ جیسے ہی فتاوی رضویہ کھولا، گویا کہ انا مدینۃ العلم و علی بابوہا کی تفسیر علی کے اس مرید کے فتاوی رضویہ میں نظر آ گئی، اور ہم نے دیکھ لیا فتاوی رضویہ میں وہ سوال موجود تھا، اس کا جواب بھی موجود تھا۔ قلت في كلامي الآن، ربما أنت لم تترجمه، قلت أن الإمام أحمد رضا كانت كتابته تتكلم، وربما يعني شخص يسأل يقول كيف الكتابة تتكلم؟ میں نے ابھی کہا کہ اعلیٰ حضرت امام احمد رضا آپ کی کتابت بولا کرتی تھی، آپ کی کتابت کلام فرمایا کرتی، لکھائی آپ کا خط کلام کیا کرتا تھا۔ گویا شاید کوئی شخص کہہ دے کہ بھائی لکھائی کیسے کلام کر سکتی ہے؟ هو الإمام أحمد رضا الله سبحانه وتعالى أعطاه حكمة، مع هذه الحكمة امتزجت الكرامة۔ اللہ اکبر۔ اعلیٰ حضرت امام احمد رضا وہ شخصیت ہیں کہ جن کو رب کریم نے حکمت عطا فرمائی ہے، اور اس حکمت کی نعمت کے ساتھ ان کی کرامت بھی شامل ہے۔ عندما كان الإمام أحمد رضا يقرر مسألة في العقيدة، أو يقرر مسألة فقهية، أو يقرر مسألة يريد أن يقطع بها الطريق على من يدعي مثلا محبة أهل البيت، ويوجد ناس الآن مثلا يصورون للعامة أنهم أكثر حبا لأهل البيت من غيرهم. الإمام أحمد رضا قبل 105 سنة قال لك لا اصبر، من الذي قال
لعنة الله عليكم دشمنان أهل البيت. من الذي قال هذا الكلام؟ إمام حسن رضا. هذا الكلام بحد ذاته يقول لكل الأجيال. أي واحد يأتي ويأخذ فلوس ويقول أنا عاشق لأهل البيت، والله عاشق أهل البيت لا يأخذ فلوس. والله عاشق أهل البيت يتبين العشق من حاله ويتبين من أنواره. فالإمام أحمد رضا قطع الطريق على الأفكار الهدامة أو أي واحد يحاول العبث بجبل الإسلام. الإسلام هذا الجبل العظيم، أي واحد يريد أن يهده الإمام أحمد رضا كان له بالمرصاد. لذلك أي خبيث ومنافق هو لا يحب الإمام أحمد رضا. لماذا؟ لأنه عراهم، لأنه كشف زيفهم، لأنه كشف حقيقتهم. ففي هذا الوقت، في وقت الفتن ووقت ربما علامات قيام الساعة، والله هذه الفتن هذه تنبئ عن قرب قيام الساعة. والذي يبقى ظاهرا على الحق متبعا لأقوال الإمام أحمد رضا هذا هو المؤمن السني. حضرت فرما رہے ہیں اعلی حضرت امام احمد رضا آپ سرکار نے ایک حاجز، ایک ایسی چوکی تیار کی دین اسلام کے رستے پر چلنے کا دعویٰ کرنے والوں کے لیے کہ وہاں پر آپ نے حق کا معیار قائم کیا کہ جو لوگ آج کل کے زمانے میں محبت اہل بیت کے دعوے دار ہیں اور پیسے پکڑ کر محبت اہل بیت کے دعوے دار ہیں، تو حضرت فرما رہے ہیں وہ خبیث، وہ خباثت کا پلندہ بکواس کرتا ہے، وہ محبت اہل بیت کا دعوے دار نہیں، یعنی رافضی، خارجی اور جو ان کے ہم نوا ہیں، جو پیسے پکڑ کے محبت اہل بیت کا دعویٰ کرتے ہیں، امام احمد رضا نے ایک ایسی چوکی بنا دی کہ جو بھی اس کے پاس آتا ہے احمد رضا اس کے مکر و فریب کو کھول کے رکھ دیتے ہیں، واضح کر کے امت کے سامنے اس کا کردار پیش کرتے ہیں کہ خبردار اس کی اتباع نہ کرنا۔ تو اسی لیے جتنے بھی ذلیل، بدکار، بے غیرت منافق ہیں اعلیٰ حضرت امام احمد رضا سے محبت نہیں کرتے۔ تو جو امام احمد رضا سے محبت نہ کرے وہ کون ہے؟ منافق ہے۔ حق کی علامت امام احمد رضا حضرت فرما رہے ہیں، اور جو سچا سنی مومن مسلم ہوگا وہ امام احمد رضا کے رستے کا پیروکار ہوگا۔ 15 دقيقة انتهت، أظن تجاوزتها. وسيدي الشيخ خرم رياض هو أمرني أن أتكلم 15 دقيقة عن جبل عظيم له جهات كثيرة وطويل ومتعدد، وفيه صعود ونزول، وفيه قمم، ليس قمة واحدة، في كل شيء هو قمة. الإمام أحمد رضا في كل شيء هو قمة. فيا سيدي أنا أبدي عجزي وأتأسف وأعتذر من جنابكم وأقول لك لا أستطيع أن أتكلم عن الإمام أحمد رضا إلا بكلمة واحدة هي تدل على عجزي وعجز غيري. فأقول الإمام أحمد رضا، تعرفون من هو الإمام أحمد رضا؟ الإمام أحمد رضا هو الإمام أحمد رضا. الله، لأنه لا يوجد كلمة لا يوجد موضوع يفسر هذا العظيم إلا أنه الإمام أحمد رضا هو الإمام أحمد رضا. سيدي عشق و محبت نے محبت بھرے بستر سے ہمیں ذبح کر ڈالا۔ میں نے آہستگی سے بچے کے کام میں کہا تھا شیخ سے عرض کرو کہ 15 منٹ، حضرت نے میری آواز سن لی، فرمایا مولوی خرم کہتا ہے 15 منٹ میں اعلیٰ حضرت کا تعارف پیش کرو۔ فرماتے ہیں احمد رضا تو ایک ایسا پہاڑ ہے جو آسمان تک جا رہا ہے،
تو مجھ میں اتنی طاقت نہیں کہ 15 منٹ میں اس پہاڑ کی سیاحت کر سکتا. فرماتے ہیں میں تو عاجز ہوں 15 منٹ میں ان کا تعارف کرانے سے. ہاں اگر کوئی مجھ سے پوچھے کہ بھی امام احمد رضا کون ہے تو میں ایک جملے میں یہی کہوں گا امام احمد رضا امام احمد رضا. شکریہ یا سیدی. بارك الله فيكم جزاكم الله خيرا. سيدي شيخ خرم رياض، إقامتكم لهذه الحفلة يعني هي إقامة حقيقة مهمة جدا في هذا الوقت. اللہ آپ کو جزائے خیر عطا فرمائے. سیدی خرم ریاض، آپ یہ جو پروگرام کرتے ہیں یہ انتہائی اہم ترین یہ پروگرام ہے جس کی اقامت آپ کرتے ہیں، اور یہ جہاد. بارك الله فيك سيدي الشيخ زمان. إن شاء الله أسأل الله سبحانه وتعالى أن تكون هذه المجالس دائما عامرة ومنتشرة، وأي واحد منكم يستطيع أن يعمل مجلس عن الإمام أحمد رضا في ميلاد النبي صلى الله عليه وسلم. ضروري أن نتكلم عن عقائد الإمام أحمد رضا، لأن عقائد الإمام أحمد رضا هي عقائد أهل السنة والجماعة. اور یہ انتہائی ضروری ہے کہ آپ سب ذکر رضا، یوم رضا کی محافل سجایا کریں، چونکہ یوم رضا کی محافل سجانے سے آپ کو عقائد اہل سنت کا معلوم ہوتا ہے جو کہ عقائد حق ہیں. أحمد رضا عندما نتكلم عن الإمام أحمد رضا نتكلم عن الولاية، الله، نتكلم عن الكرامة، نتكلم عن العلم، نتكلم عن هذه المعاني العظيمة السامية في الشريعة وفي الإسلام. شکرا شیخ. اعلیٰ حضرت امام احمد رضا کے ذکر کی محفل سجانا گویا دنیا ولایت میں قدم رکھنا ہے، کیونکہ امام احمد رضا ولایت کا سمندر ہیں، علم کا سمندر ہیں، فضل کا سمندر ہیں. تو جو ان کا ذکر کرتا ہے وہ اس سمندر سے سیراب ہوتا ہے. بارك الله.